مهمش چه بود؟ اتمیه عظیمова سال 2013 با جرم قاچاق مواد مخدر برای 8 سال از آزادی محروم شد. پس از 1 سال اجرای جزا طبق قانون عفو به آزادی برآمد. او دوام 1 سال آزادی در دهها ساختار را برای پیدا کردن جای کار کوفت، اما با سبب داغ سودی داشتن جای کار نیافت. اتمیه حالت آن وقته خود را ضمن صحبت به ما چنین بیان نمود. من بعد از همین مؤسسه اصلاحی فهمیدم که وقتی که برآمدم چقدر پیش پا خوردن بود. فهمیدم که عذاب محبس این عذاب نبوده است. عذابی که در زندگی میبینی، عذاب زندگی، عذابی که حرکت میکنی تو تازه زندگی کنی، حرکت میکنی از در چارچوب قانون باشی، این حقیقتا یک قوت کلان طلب میکند. مثلا تنها بودن، مادری تنها بودن، زندگی کردن، ترسیدن از تربیت فرزندان که خطاگی خود را تکرار نکند، نگاه جمعیت برای تو، نگاه نزدیکان برای تو. وقتی که تو از بعد همین قدر کار و گپا با همین قدر واقعه هایی که بعد از آزادی بسیاری آدما، اکثریت آدما 90% آدما آدم حساب نمیکنند. این چیز همه جان این چیز خفه نمیشد کنیش نکاست، لیکن این برای این چیز همیشه قوت بسیار در کار است تا به آدم پسی سر کند همه چیزا. بالاخره سال 2014 برای صاحب شدن به گرانت پرزیدنتی تلاش کرد. او میگوید خوب میدانست که وقتی خویشان و نزدیکان به تو باور نمیکنند، باور کردن بیگانه ها آسان نیست. این را مخصوصا زمان احساس نموده است که برای لایحه پیشنهاد کردهش مکتوبی کفالتی در کار شد. کمیته ولایتی رفتم چندین سال پیش 2014 آخر 2015 سرش بود سرش بود سرشوی 2015 بود سیاق همه خیلی بود. رفتم مکتوبی کفالتی در کار گفتم من به دوشنبه و کمیته زنهای نزد جمهوری تاجیکستان من گفتم که شما مکتوب کفالتی حکومت در کار گفتن. وقتی که من پسرچه مایده چه بود رفتم دستش قبیدم خرسند من گرند گفتم. وقتی که من حکومت در آمدم درش در آمدم خیلی گفتن که نه مکتوب دادن نمیتونیم. گفتم من برو هفتگیم نه پیش در ایستادم راز درون به آواز برو که اینها باوری نیست سازی میرد نتیبه نگو گفتم یک معلمه. اتمیه این را شنید و برگشت و به اتاق آن مسئول درآمد و با چشمان پر اشک گفت که برای جنایتی کردهش جزا گرفته است و من بعد میخواهد با مهنتی حلال رزق خود و فرزندانش را یابد. اما تا قبول حجت‌ها به آزمون همگی 1 روز باقی مانده بود. چاره نیافت به جز آن که به قبول رجب‌بای احمدزاده که آن وقت مسئولیت رئیس شهر خوجند را به ذمه داشت برود. محض در همانجا روند حادثه ها دیگر شدند. از زبان خودی اتمیه میشنویم که چه حادثه اتفاق آمد. من یک عمر فراموش نمیکنم. احمدزاده رجب‌بای احمدزاده رئیس شهر بودن سال 2015 قبولش آمدم. یک روز پس لید نه روز آخرام برای من مکتوب بردنم نباشد من گرانتم اتکاز میشه. سن در آمدم من گفتم محترم رئیس من لایق خودم همین درگاه نمیدونم. گفتم نیکی من مجبور شدم پس لید ندیدم شما پس لید نه آخران امیدم از شما من باید میخوام مکتوب در کار گم همین خسته گفتن که حاضر مکتوب میت شما زنها همه جا لایق گفتن. مکتوبی که فالتی همونو دادم برای من یک روز بس روز عادی گرچنده که بود دادن گرفته سن دوشنبه همون شب رفتم. همین طور او در آزمون غالب آمد و اتمیه بعد 1 سال تلاش توانست کارگاه دوزندگی امیدبخش را تشکیل کند. از ابتدا در نزد خود مقصد گذاشت که اگر کارگاه موفق شود محض هم تقدیران خود را به کار میگیرد. در نتیجه حالا در کارگاه اتمیه 12 زنی از محبس آزاد شده کار میکنند. معاش از روی حجم کارشان بوده از 50 تا 120 سومانی در 1 روز را تشکیل میدهد. کارهایش خیلی موفق گردید. از این رو برای وسیع کردن کارخانه سال 2018 از محله نوبنیاد ناحیه باباجان غفورov 31 سوتق زمین جدا کردند. این زمین را اتمیه تلاش دارد هم برای بنیاد کارگاه دوزندگی و هم ساختمان بیش از 10 خانه استقامتی برای هم تقدیران بیجا مانده‌اش استفاده برد. طی 5 سال میشد ما همین زمین گرفتیم. 5 سال ما همین قد کردیم کاری خودمون کردیم. مثلا کار میکنیم کارخانه و یک سیزونی نقض میشد یک مبلغ معین میشد از طرف کارخانه ما از سیخ ما همین قسم همین وای های میکنیم.
тайёр карда истодем. Масалан одамое ҳастанд ки масалан ваки ёрдам мекунанд, баъзе ба тариқи насия медиҳанд маҳсулоти манимин сохтумонӣ. сони мо вайҳо қисм пеш метим. Як тарафаш ин тарафаш сех мешад, вай тарафаш ба занҳое ки аз маҳбас мебаранд ҷои зист надоранд, то вақти муайяне ки ҳисоби худашонро меёбанд, кор мекунанд, ягон ҷойдор мешаванд, хонадор мешаванд, ҳамунҷо зиндагӣ ҳамин хел план нақша дорем ки оянда ҳам занҳое ки аз маҳбас озод ҷои зист надоранд, ҳаминҷо зиндагӣ карда метавонанд. дар ҳудуди вилояти Суғд 323 нафар шаҳрвандони аз муассисаҳои иҷрои ҷазоии ҷиноӣ озод гардида ба раёсати агентии меҳнат ва шуғли аҳолӣ дар вилояти Суғд бо мушкилоти бекорӣ муроҷиат карданд. сардори раёсати агентӣ Шермуҳаммад Нодирӣ гуфт ки аз 323 нафар собиқ маҳбусёни муроҷиат карда 307 нафараш ба қайд гирифта шуданд ки 291 нафар мард ва 16 нафар зан мебошанд. ба гуфтаи сардори раёсати агентӣ, тибқи талаботи қонун ба 3 категорияи шаҳрвандон кӯмакпулӣ пардохт мешавад: нафарони аз хизмати ҳарбӣ озодшуда, собиқ маҳбусён ва онҳое ки корхонаашон барҳам хӯрдааст. ин кӯмакпулӣ солҳои қабл 400 сомонӣ буда, аз 1 июни соли сипарӣ 600 сомонӣ муқаррар гардидааст ва то 3 моҳ пардохт карда мешавад. дар натиҷа бо мусоидати мақомоти меҳнат ва шуғли аҳолӣ дар шаҳру ноё дар ҳамкорӣ бо корфармоён дар маҷмӯъ давоми соли 2022 155 нафар собиқ маҳбусон бо ҷои корӣ таъмин карда шуданд. ҳамчунин дар доираи барномаи давлатии мусоидат ба шуғли аҳолӣ ба 3 нафар барои оғози фаъолияти соҳибкории хурд қарзои имтиёзнок дастрас карда шуд. умуман чӣ тавре ки мо шумо огаҳӣ дорем, нафароне ки аз муассисаҳои иҷрои ҷазо озод мегарданд аллакай дар соҳаи хизмати давлатӣ фаъолият бурда наметавонанд бинобар доштани доғи судӣ, аммо дар ҳамкорӣ бо корфармоён чӣ хеле гуфтам, асосан дар соҳаи сохтумон, дар соҳаи савдо, хизматрасонӣ ва ҳамчунин дар мавсим дар соҳаи кишоварзӣ ки он вакансия ё ҷои кори холе ки аз ҷониби корфармоён пешниҳод карда шуд, албатта дар ҳамкорӣ бо корфармоён ин нафарон дар ҳамин соҳа асосан қисмати зиёдаш бо ҷои кори таъмин карда шуд. ҳамчунин дар хоҷагии манзилии коммуналӣ ки яке аз соҳаи талаботи коргар зиёд аст дар шаҳру ноҳияҳо ба ин соҳа равона карда шуд. дар рафти суҳбат бо Атмия Азимова ва чанде аз ҳамтақдиронаш, онҳо аз он изҳори нигаронӣ карданд ки муносибати ҷомеа бо одамони мисли онҳо агар иваз нашавад, қисме аз маҳбусони собиқро боз ба зиндон хоҳад бурд. аммо ин масъаларо на корхонаҳои давлатӣ ҷиддӣ мегиранд, на созмонҳои иҷтимоӣ, мегӯянд онҳо бо афсӯс. имсол Атмия талош дорад дар озмуни гранти президентӣ дубора иштирок намояд. маблағи он 40 000 сомонӣ будааст. ӯ мегӯяд агар ин бор грантро соҳиб шавад, нисфи масъалаи вобаста ба васеъгардонии корхонааш ҳал мешавад.